السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے موت قریب تاں کوئی ݙر نئیں، نمی ݙردا یار قبر توں۔ ہے موت قریب تاں کوئی ݙر نئیں، نمی ݙردا یار قبر توں۔ ہے ہک ارمان ضرور ایہو، پیا وینداں سڑ دلبر توں۔ توݨے وقتی طور تاں آہدا چا ہاں تیݙا، فکر نہ کر توں۔ اٹھی ٻہندا مار کے ٹپ شاکر، ایں موت آلے بستر توں۔ اٹھی ٻہندا مار کے ٹپ شاکر، ایں موت آلے بستر توں۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔